Hello everyone, welcome to the first open mic competition at YOLO Art Center. أهلا وسهلا بالجميع بأول مسابقة سنوية للأوبن مايك في يولو اللي راح تكون كل أسبوع. My name is Talia. I'm a researcher and a poet. And this is my co-host Kadi. أهلا وسهلا. هي تاليا هي باحثة وشاعرة وأنا كادي وأنا طالبة. Thank you all so much for coming. We're going to tell you a little bit about how the competition will work before we get started. شكرا كثير لحضوركم بس قبل ما نبلش رح نخبركم شوي عن المسابقة كيف رح تكون. So, in this competition we have 12 performers. بالمسابقة رح يكون عنا 12 متسابق معنا. Tonight you will hear the first 6 performers and then next Sunday at YOLO there will be the remaining 6 performers. اليوم رح يقدموا 6 أشخاص معنا والأسبوع الجاي رح يكون في 6 أشخاص تانيين رح يقدموا. Today after all of the performances we will have an audience vote. اليوم بعد ما الكل يقدم 6 أشخاص رح يكون في عنا تصويت رح تصوتوا للي بتحبوه. And after tonight we will have the top 5 performers move forward and unfortunately one person will be eliminated. بعد التصويت رح يكون معنا 5 أشخاص بس رح يكملوا وللأسف شخص واحد منهم رح نعتذر منه. After 2 days YOLO will post the performances of the top 5 performers from today on their YouTube and then they will post another link for voting on their social media. بعد يومين YOLO رح تنشر الفيديو تبعات المتقدمين على اليوتيوب ورح ينشروا معهم اللينك للتصويت. بهاللينك رح تصوتوا كمان لأكثر شخص بتحبوه ورح يضل معنا 4 أشخاص وشخص منهم كمان رح نعتذر منه. So from there the top 4 performers will then move on to the next round and the same thing will happen next Sunday. رح يضل معنا 4 أشخاص ورح يصير هالشي نفسه بأسبوع الجاي. So today make sure that after all of the performances don't leave because we will need you to go upstairs and vote. And we'll do that through a QR code on a laptop upstairs. بس اتأكدوا إنه لا تطلعوا بكير مشان ما تنسوا تصوتوا ولا تكبوا التذكرة اللي معكم كمان مشان حنصوت من خلالها. And you'll use a number that's on your ticket to vote. So make sure you keep your ticket as well. الرقم موجود على التذكرة. Okay, now that we got all of that out of the way, does everyone understand the rules and the voting? قبل ما نبلش الكل فهم القواعد؟ Yes. Woo! Okay. Yes, okay. I'm loving this energy coming from this area of the room. Okay, حبينا هاي الانرجي كثير. خليكم هيك. Speaking of that, before we have our first performer, let's do a little competition, shall we? So we're going to have this side of the room versus this side of the room. I want to hear how loud this side of the room can get, but not too loud because we have some You can go. Okay, go as loud as you want. شو رأيكم نعمل مسابقة بين الحضور قبل ما نبلش؟ رح نقسم لطرفين، هالطرف وهالطرف، رح نشوف مين رح يطالع صوت أعلى. Okay, ready? الطرف اليمين والطرف الشمال. And then in the middle you can just decide. Yeah, decide which side you like better. Okay, ready? This side. جاهزين؟ Okay. This side. Okay. Okay. This side won just because of the Zagruta. Like Okay, everyone, we're very excited to have you here. Our first performer is going to be sharing some poetry with us. Okay, نحن كثير متحمسين لوجودكم معنا وشكرا لحضوركم. أول متشارك رح يكون شاعر ورح يقدم لنا شعر. The first performer will be Maj Hamsho! Hello everyone. Hello. Oh, thank you. My first poem is entitled Dream.
I had a dream yesterday. It was the first time I had a dream. I dared and dreamed outside the flock, outside the rough bands of the beloved, which engulfed my guts and crumbled them. Outside the closed walls on my breath, in a house sitting in one of the neighborhoods thrown at the wet of time. And perhaps outside the sound of misery and pain that's spread on the planet, outside the threatened cries of pandemics and epidemics, and outside the voices of hungry and poor, outside my body, which never ceases to bleed. In fact, it is never easy for a person to dream. Dreaming has a tax. It's not easy to be paid sometimes. Dreaming needs some skills. Sometimes hidden voices ask you, how can you dream in such misery? How do you dream alone? Where are the others? And where are the lights of the old city that penetrate the pores of the body? Where are the people's voices and laughter? And where is the noise of their cities that float above time? Perhaps the dreamers are a little pampered. Darwish twists his neck to look at me with a petting and reproachful look and recites, we have our little dreams. It is as if we woke up from sleep free of disappointment, and we do not dream of difficult things. But I free my wings from his chains and shout, I must dream, and tap my feet on the tiles like a quarrelsome boy who wants to dream for nothing but to get out of his father's clock, to skip from the obsession of existence and the ghost of monotony. I couldn't explain anything. Perhaps writers differ with their material of their imagination. My imagination is empty. It contains nothing but emptiness and gelatinous creatures trying to walk with half a head and 2 feet that they are not able to carry to the doorstep. How sad is emptiness? How do the hollow and the vanished dream? May they dream of a world that is less stressful on our souls. What is the fault of their dreams? Why did I insist on asking? Kierkegaard, my friend, who does not care about dreams? Will you stop knocking on my doors and let me dream a little bit? It is not fair for a person to repeat the history of his companionship, but he does not want to listen to me. So he exclaims, one of us sticks his finger into existence to know, through his scent, in which position he is. But I stick my finger in existence
to discover that it has no smell. Where am I? Who I am? How do I get here? What is the thing called the world? Who misled me to him and left me here? How did I become interested in this great adventure that they called reality? But before and for the first time, I don't care about his words and twists my head out of his disappointment, insisting that I dream. I was born in the war that left its scars inside my body to become my friend, whom I know well. I sing to her at the end of the evening. I pat her on the left shoulder. So we sleep together in my bed that is mixed with thoughts and ambitions, and woke up next morning to go to our work together under the sound of artillery. Oh, war, a friend of memory. This is my dreamy memory, either with war or with a pandemic or with nothing. You have cut us off, you unfair time. Do I belong to man's humanity or to his wickedness? Humans are wild beasts sometimes, killing out of a thirst for blood and having fun out of love of destruction. But dreamers are waiting for us there at the end of the road, waving at us with their tears and sores, wondering, can we dream in the world of death? How many philosophies are there to give us other justifications for existence? And how many ideas are enough to keep us away from this world, from this grand play, from the jest called world? Are we dreaming then? Yesterday, I had a strange dream of a lover mixed with contentment, which was more like an illusion. However, I lost it among the questions that constantly burdened my head. So it faded away between the folds of reality and scattered among its gaps. Can I find him? Again, the question remains open. Thank you. القصيدة الثانية بعنوان المجهول. صوت عويلك في لحظة الفراغ يأتي صامتا ككينونتك الرثة التي تصرخ صراخا يملأ العالم، إلى أنه صراخ صامت لا يصدر أي أصوات تذكر، إنما يدوي مصعدا لعوالم داخلية تشتر فيها كل هذا العالم، ثم تعيد بصقه بشكل دراماتيكالي على هيئة كائن هلامي غير متعين. صوت قرقعة كل من حولك يجتاح عوالمك متهكما منك ورافعا أصابعه المجعدة أمامك. أحمق، أرعن، أهوك، مأفون، كم أنت ضعيف في خضم الحياة وبراغماتيتها الخشنة، وأنت تسير مصرا على ألا تهادن.
في موقف لا هوادة فيه من عالم يساوي العدم. تسامح ما ينثر عبيره بأجساد طفلين متشاجرين في شوارع المدينة. أي طرق سوداوية هي طرقنا؟ ألقاب، مفاهيم، اعتمار في بنى ذهنية متعطشة لشيء ما لا تعرفه. فجأة تأتي الأشياء التي تمنيتها في سرك، إلى أنك نسيت أمنياتك في لحظة انسياب المعارف من ذاكرة عجوز دكت تلف مضاجعها فأكله فأهلكها. صوتك يعلو في شارع اعتاد صمتك وخفتك المؤتلفين. انتصار ما عم الأحياء المظلمة والداكنة ولم تسلم منه الأزقة الكالحة وشوارع الأشجار التي سامرتك آلامك وأوجاعك وشاركتك أفكارك وقصائدك. مفاعيل مفاهيمك تفوق كل الاعتبارات. لله درك من عارف. تعود أدراجك مبتسما وغير آبه لعوالم قديمة اعتمرت كيانك الإنساني البسيط منتصرا على أشد هواجسك اللعينة والقميئة. في مساء بارد هنالك من يستحق أن يكتب عنه، إلى أنه دخل عنوة في ذاكرة النسيان. تراه سائرا مختالا في شوارع الأجدار ذاتها مغنيا بكل سعادة لكل مهمشي هذا العالم الجائر. وشكرا. القصيدة الأخيرة بعنوان إلى شكل ما. يلتهمني الوقت وأنا أرى وجوه المرة تحدق بي، لكني أسير بلا غرابة في شوارع اعتادت غربتي وغرابتي. هدوء عارم في المكان ووجوه لكل من كانوا ما زالت تلاحق كياناتك. تبقى وجوههم ماثلة أمام عينيك بلونها البني كأنها أداة تحميض الأفلام التي كنت أخافها وأنا صغير، وما زالت رائحتها عالقة بأنفاسي إلى يومنا هذا. وما زلت أصاب بالدوار والذعر عند استحضار ذكراها. يا لها من طفولة محاطة بالخوف. الخوف من الآخر، الخوف من المجهول، والخوف من المعلوم. ثم ترمي بنفسك في نهاية المطاف متحدثا رسميا باسم الحب والخير بوجه هلامي لا ملامح فيه. مخادعون هم من مروا بلا وجوه بلا كنه. مخاوفي التي لا تزاولني، هلع المكان وصوت جعجعة كل من حولك. لا مكان يتسع لذواتنا الهجينة في عالم الآلة والضجيج والرعب الإنساني. أهلا بك أيها السائح الجديد، ألوح لك عاليا بالانتظار. لك أشهر أسلحتي ولك أرسل الكلمات. تجتاح عوالمي آفاق كبيرة. نصيحة الطبيبة بالشمس. مقعد الحديقة الماثل أمام الباب. الفراغ. الممرات الخالية من ضجيج الإنسان. صمتي الداكن حقا في الانتظار فلسفة ما. صباحي الحيوي الذي يحيي الخير ويومئ له بأنه مفتاح لكل شيء. غرابة الواقع وأنت ما زلت تعتمر خواطري. لك أنت أكتب وأحمل صورتك في ثناياي. عسى أن أراك ولو في الغياب. ما أجمل اللغة وما أبدع الانتظار. شكرا.
one more time for Maj. Thank you, Maj, for the beautiful poems. I forgot to mention before, but after every two performers, we'll have a 10-minute break. نسينا نخبركم قبل بس بعد كل شخصين رح يقدموا رح نعطي بريك مشان اي حدا بده. So we're going to have a different performance next and our next performer is going to be singing and acting for us. Okay, المتسابق اللي الجاي رح يكون بيمثل وبيغني بنفس الوقت. And our next performer is محمد مجذوب. لا مزح والله جاية اي والله جاية يسعد الله واخينا نحتجي يا توقعت بسرعة لازم تساوي جاي جاي خلاص جاي روق ولا تحتار خلاص هدي وفر هاي الطاقة لأنه محتاجة هاي اللحظة كنا ناطرينها من زمان من زمان كتير شوف أول شي لازم نعمله لازم نخطط وين نشوفها لك هاي البنت اللي صار لك سنة عم تستنى تشوفها روق وهدي رح خطط معك روق خلاص استنى استنى علي يا رب يا فتاح يا كريم شو القصة حبيبي مين اللي جاي سارة ايه بتشوف انا سارة شو علي وينها دخلها هي مو نفسها سارة لا ولا لا خلاص انسى انسى الموضوع خلاص ولا يهمها خلاص شوف لا تشوش حالك بشي اول شي لازم نعمله ننقي المكان المكان اللي بدك تلتقوا فيه انت وياها شوف هلا انا برايي لازم يكون شيء له علاقه بالذكريات بينك وبينها يعني مثلا حارات القديمه كافيه على البال كافيه على البال كافيه على البال كافيه على البال اللي انت وياها اخر مره شفتوا بعض فيها كان في جو رومانسي وكنا هيك يعني عم نختبر اول لمسه ايدين بين بعض بس شوف شوف تعال اقول لك اول شيء المكان هي اعتمدناه خلي يكون عندك حس رومانسي عالي جدا هي بتحب الرومانسيه يعني هيك خليك عاطفي هيك مثل ما بعرفك يعني انا بعرفك هيك يعني شلون حنون ومرهف الحس مرهف شو خيو دخلك تعال لك وينها استنى شوي استنى استنى شوي استنى شوي وينها حبيبي هي ساره اللي عم تحكوا عليها انتوا اثنين هلا اسمع لك اسمع لك كلمه هي ساره بزمانها اذا بتتذكر ولا لا خلص خلص انسى انسى الموضوع خلص اخي ما دخلني ما دخلني شوف شوفها اسمع مني المكان ونقينا هاي البنت كاملة مكملة من كل شيء يعني شو بدك أحسن من هيك هاي البنت حلوة ودارسة
ومشتغلة على حالها. هدول مدري شو بيسموهم اندفندنت مدري شو المهم هدول يعني كتير كتير خرجك تلبق لك تلبق لستيلك هيك يعني يعني أنا شايفكم هيك خلاص هي بتطرح البيضة وأنت بتطقم خلاص فهيك لا تروحها من إيدك أوعك. قلت لي شو اندفندنت معلم دخلك بهالشغل هذا أنت عندك علم أنتو أنه الشباب عليها هيك يا معلم هيك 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 يعني انت بتعرف يعني هي حكيت لك يمكن بس قول انت بتثق فيها ساينس سيتي بتثق فيها انت بس ليكون بعلمك في شباب معها بنفس الغرفه اللي بتشتغل فيها اللي بتشتغل فيها في واحد منهم يمكن حاطط عينك عينه عليها ما بعرف هي حاطه عين عليك ليك ليك انسى ما دخلني خلاص انسى الموضوع. لا تخلي حدا يشوش عليك هي اللحظة تاريخية تاريخية بحياتنا العاطفية. قديش صار لك انت عم تستنى وتروح وترتبط بهي وترتبط بهي يعني صحيح من قبل انت كان عندك علاقات فاشلة وانجرحنا كتير بس هي غير هي غير يا اخي. بعدين هي انت واثق منها يعني في ثقة بيناتكم يعني هي بتحكي لك كل شيء يعني ان راحت مع هذا بتحكي لك هي راحت مع هذا وان قعدت مع هذا بتحكي لك شو صار حديث بينها وبين هذا في ثقة. انت ليش خايف؟ في ثقة في ثقة. اوعى تخاف هي البنت هي البنت ما لازم تروح. بعدين تعال اقول لك يعني هي البنت لو هي بدها تكذب عليك او بدها تخبي عليك شيء ما كانت قالت لك قديش مرقت بعلاقات واجاها عرسان لك اجاها عرسان كثير يعني اجباري كانت قبلت بواحد من بيناتهم لو مو مفكره فيك. بالعكس هي طاير عقلها فيك لك طاير عقلها. عرسان خيو انو عرسان يعني عن اني عرسان عم تحكي بالضبط يعني بدي افهم حبيبي لو جاي عريس مثل العالم ما كان اجت لعنده يعني العرسان اللي اجوا له بالمختصر المفيد ما اخي يعني جاي لعنده للشاب بعد ما شو بعد ما صار ورشرش وصافي عمله من العمله جايه مشان شو جاي بدك تقنعني انه جاي معجبه بحواجبه ولا بكرشه ولا بشو بالمعكرونه يمكن تكون معجبه بالمعكرونه اللي بصوص احمر اللي بطعمينا اياها مدري شو ضرب سخن رعنا يا ايه معجبة فيك معجبة فيك وبشخصيتك ليش انت مستقل بحالك يعني ايه ما تبلى عليك حضور وعليك مهيب هيك يعني يعني اقل بنت اقل بنت ممكن مو اقل بنت شو اقل بنت اكتر بنت كل البنات بتبنوك خلاص انا ما عاد فيني احكي اكتر من هيك يعني كل البنات اللي كانوا قبل ما شافوا هالشي اللي شافته هاي البنت بالذات هاي البنت شافت فيك شي الباقي ما شافوا فيك. ركز وخلاص هاي البنت حلوة وزابطة ومن ستيلك ولازم نحن نعرف نتصرف لا تنسى لا إله إلا الله. لك يا حبيبي انت بس طلع فيني طلع فيني عدلك كم خازوق اكل بحياتك حبيب ليك للا ولا لا ما حد لك اسماء مشان ما تتحرك العاطفة هاي اللي جواتك. شوف لك حبيبي اكل خوازيق على عد شعر راسك الشايب واللي مو شايب ترى وينها يعني عندك اخر خازوق اكلته هيفا حبيب هيفا هيفا رتا هي بس والله هيفا ليك لقلك هيفا بالذات حتى لو خوزاتنا مره ثانيه انا ابلان يفتح عرضه الخازوق امر تشوف خازوق ضرب يعني ضرب البنت ليه اذا ساره مثل هيفا انا ابلان جاهز تخوزها من هلا يلا روح مزبط حالي وينها روح قول يا رب. حقوم مزبط حالي لأنه دوبني ما في وقت لازم لازم مزبط حالي هلأ على خلاص.
أكيد منها هي. شلون الخازو؟ شي مرتب لك من زمان بدنا هيك خوازية. والله صرنا زمان ما تخوزقنا يعني. بس هذا الخازو أنا بعترف لك يعني ببصب لك بالعشرة إنه غير يا عمي. أنا بهنيك مبروك إن شاء الله. ألف مبروك. طب بس هي قالت لي بحبك يعني. مو بس قالت لي حلفت لي قالت لي والله العظيم أنا بحبك. يعني شو بدي أكتر من هيك؟ شو بدنا أكتر من هيك؟ أكيد أكيد عنده ظروف. أكيد في ظروف. حتى هيك صار ما مستحيل يصير هيك من ولا شيء. لازم يكون عنده ظروف. ليك لا تظلمها ولا تتسرع. لا تظلمها. إيه لا تظلمها أخي. لا تظلم. ليك أنت خليك لا تظلمها وعم تنظلم. أنت خليك دائما عم تنظلم ولا تظلم العالم. أنت نيتك بريئة أخي. حط الله عذر لأخي. مو عذر. حط الله مليون عذر. ايه بيكون صاير معها شيء اكيد يعني. ولا الا ما كانت هيك فجأة مثلا اختفت يعني. لازم يكون بعثت لي شيء. لازم يكون ما في تغطية. قلت لي لازم يكون في شيء. لك ما يا مخلوعة عملت لك بلوك عملت لك. شو بدك اكتر من هيك يعني؟ لو كان في شيء ما كان عملت لك بلوك مشان ما تقدر تحكي معها. لا شو عملت لي بلوك؟ عن جد عملت لي بلوك؟ لا مستحيل. لا صورتها مو مبينة. لك ما قلت لك خازو. لك خازو. خازو حبيبي. خازو مبروك. خازو. لا اكيد صاير مع شيء. اكيد صاير مع شيء. اكيد يعني. قلت لي شوي بدها تجي لعندك وتطبخ وننفخ ومعكرونه وصوصه حمراء. ايه ملا مبروك. ولك الف مبروك. اطلع من راسي. اكيد صاير معها ظرف يعني. مستحيل انسان من لا شيء هيك يتصرف يعني. اكيد في شيء. ابصر شوفي. طيب والله هاي الوردة اللي قدامك هي اللي كنت ناوي تعطيها اياها. كلها ذوقها كلها بلكي بالهيك يعني بتحس فيها طعمة حلوة بتجبر لك خاطرك شوي. بس نحن كتير خططنا وكتير حكينا وكتير بنينا احلام. لك كتير هيك يعني. قديش صار لي انا عم بحكي معها واصرف عليها يا الله مصاري وروحها وجية يا الله كل هاد هيك يروح هيك. لك خلصنا عاد. كل مرة بدك تندب حظك وتقول عملت وساويت يعني ما كنت تتربى. خلصنا عاد يعني. شو عيش لحالك يعني بالنهاية. خلص صوفي عيش لحالك يعني. عيش. شو عيش لحالك يعني؟ شلون بدي عيش لحالي يعني؟ شلون واحد بيعيش لحاله؟ الإنسان دائما بحاجة إنسان يكون معه. إنسان دائما بحاجة حدا يحبه حدا يحس معه أحاسيس معين. لك خلصنا عاد بقى يا خلصنا. شيلك أحاسيس. فك عنا يا زلمة. اطلع من راسي. بس والله شغلة بتقهر كتير. انا ما عم بتخيل انه بعد كل هذا الشيء اللي سويناه وبعد كل الاحلام اللي بنيته يروح هيك كله على الفاضي. ما عم بعرف شو بدي اعمل انا بعد هالصدمة. مستحيل عاد اتقبل صدمات اصلا. انا مدري شو بده يصير فيني هلا. مدري شو بده يصير. لك خلصنا عاد يا خلص نقوا سقوا مثل النسوان زي عم تبكي. شبك خلصنا. كنا شو بني انا؟ لك انا من طول عمري باخذ قراري لحالي انا. لك مين انتوا اصلا؟ اوف يا شو هالشي العظيم يعني اللي صار معي يعني؟ بده كل هاد؟ لو مسرحيه كانت خلصت. وبنت وتركتني هالبنت. قلت بنات تاركتني يعني؟ ايه هلا قلت بنات تاركتني. بقول لك ايه لك ايه تاركوني وانا تركته. علاقه يعني علاقه. هالمجتمع كله هالكره الارضيه كلها وقفت على علاقه. شو بدي روح انتحر انا هلا؟ خلاص
اخراس انت كمان. بيفوت الواحد وبيطلع وبيطلب ينجرح وبيحزن وبيفوت بيحكي اكتئاب خلاص يعني ايه شو اول واحد ولا اخر واحد يعني ايه مونولوج طويل عريض كرمال بنته تركتنا رح ازعل ايه رح ازعل هلا بدي ازعل وبدي فوت بمود الاكتئاب وبدي انجرح خليني انجرح خليني انجرح وخليني ابكي ايه لانه انا هيك قلبي هيك بده يتعلم ليبكي بده يبكي ليتعلم كيف ما بكون تركبوها ركبوها حاسس حالي كأنه وينكم هيك عملت هدول الطاقة السلبية هدول اللي مش بسموهم دول تفريخ والله فرغت عن شهر حس علي هيك فرفشت فأحلى لا جد ارتحت ارتحت هيك مدري شبني هيك حاسس بدني عم يرقص لا هذا تصفيق من جوا ولا من برا خليني شوف تعال نشوف هيفا زبطت لنا سهرة اليوم هينا نشوف هيفا سهرة جاية لعندك يعني ايه يمكن يمكن زبطينا سهرة وزبطينا المازة والوضع جاية ها ألو رجع شوي يا زلمة شباك رجع الله يخرب بيتك بيرقي صوتي لما اجي اكلمك فجأة بلقى نفسي روميو اوسع عبد المطلب جوي ترتيبي قلتي لازم مدري شو الكلمات بس لازم كمل قلتي لازم أشبك كانت مش لوين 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 قلتي لازم أنا قلتي لازم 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 أتصل زيرو واحد من ثلاثة أربعة خمسة ستة سبعة المهم اتصلت وما ردت قلت يا لو يعني برق صوتي لما بكلمك فجأة بلقى نفسي رمي وأوسع عبد المطلب بس كويتة خالص محطوطة في شيء اللبن Kadi, but his acting was so good. I kept looking this way, like, is there a person here? Like, who is he talking to? Yeah. There were three persons. Yeah. All right. Okay, so... technical difficulties. Okay, so we're going to have a 10-minute break. Make sure any videos, any pictures you take and post on your Instagram, make sure to tag at YOLO Art Center. Is it YOLO? Yeah. That's a tag? Make sure to tag YOLO. Go have some coffee, smoke your cigarettes. I know you guys do that a lot here.
اوكي رح ناخذ هلا استراحه 10 دقائق. لا تنسوا بس الفيديوهات والصور اللي صورتوهم تعملوا تاج للكافيه يولو ارت سنتر. وشكرا كثير. Okay, everyone, welcome back. Welcome back. أهلا وسهلا مرة ثانية. How are we feeling so far? Are we having a good time? شلون مبسوطين بالمسابقة؟ كيف حاسين؟ Oh, this is so good. It makes our job easy when everyone's so excited. So thank you for being a good crowd. عم يتحمسونا أكثر وتخلونا مبسوطين أكثر بهالحماس. شكرا كثير. So one thing, we switched up the voting a little bit, so I just want to explain what will happen at the end of the performances. بس في تفصيل صغير غيرناه بالتصويت ورح نخبركم اياه هلا. So tonight we'll still be voting in the same way that we talked about before. We'll vote for the top five performers. رح نصوت بنفس الطريقة اللي حكينا عنها قبل شوي. رح نصوت لأكثر خمسة مسابقين حبيتوهم. But the top two performers will automatically move on to the next round. بس أول اثنين بيجيبوا أكثر أعلى صوت رح يمشوا معنا تلقائياً لأسبوع الجاي. And then the remaining three performers will be voted on through social media. والثلاث أشخاص الباقيين رح يتصوت عنهم بالسوشيال ميديا. And then the top two from social media will move to the next round. So four altogether will move to the next round from tonight. والاثنين اللي بيجيبوا اعلى صوت بالسوشيال ميديا رح يمشوا معنا الاسبوع الجاي. فرح يصير معنا اربع متسابقين. So nothing really changes, just make sure to be on social media, tag YOLO, be on the lookout for the voting so you can vote for your favorite performers from tonight. ولا تنسوا تعملوا منشن ليولو وتعملوا ريفيو على جوجل وتشاركونا رايكم. Okay, so we have another two performers in this round, and our next performer is going to be telling us a story. المتسابق الجاي رح تكون عم تحكي لنا قصة. Please welcome to the stage نور جبالي. مكاننا نرجو من الله الحماية. كان أبي يحاول تهدئتنا كل شأن سيمضي يا صغاري لا تخافوا. كنت أرى وجه أمي تحاول منع نفسها من الارتجاف، وأنا بدوري كنت أطبطب على أخي الأصغر وأقول كل شأن سيمضي على ما يرام. أما أنا فكان الخوف يسيطر على كل خلية مكونة فيه ويرد علي لا أريد الموت، لا أريد الموت يا أخي، كنت أردت أن أشتري سيارة. رد أبي وهو يبتسم وكأن النور ينبع من مبصري. لا تخافوا يا صغاري، سأشتري لك بعد خروجنا من هنا. وحينها بدأ الطريق في رأسي
أظنها كانت بعوضة اخترقت جمجمتي أو أني قد ارتضمت بأحد الجدران. كنت ممسكا بيدي أبي، وكنت أسمع صوت أمي الحنون وهي تقول: هل أنتم بخير يا صغاري؟ ليجيبني أحدكم. كنت أسمعها بوضوح تام ولا أراها، وكأنما دخل في عيني غبار وأصبت بالعمى. أريد أن أجيب، ولكن صوتها بدأ بالتلاشي رويدا رويدا. لم يستطع أحد لم يستطع أبي أن ينطق بحرفه. لا تزال يداه دافئة كالعادة، وبعدها اختفى الصوت. وأظن أني فقدت البصر، وبعدها استيقظت. كانت جميع كأنهم نيام. حاولت أن أهزهم، أن ألمسهم، لم أستطع. إني أراهم، أبي وأمي وإخوتي الخمسة، جميعهم هم نيام. كان هناك أحد آخر بقربهم، لم أعرف الملامح. المؤلم في الأمر أني الوحيد الذي حضر الجنازة يا صديقي، ولأننا في الغرفة. والآن أحدثك أنا على تلك تلة التراب التي احتضنتنا وستحتضننا جميعا. العنوان لا يهم. هل تسألني إن كنت بخير؟ ما الذي سيحدث إن قلت لك أني لست كذلك؟ لن تستطع تغيير شيء يا صديقي. أنت ستسمع الكثير عن حزني، وماذا بعده؟ هذا يعني أن حزني قد انتهى؟ هل تريد أن تسمع أنني أبكي كل ليلة؟ وهل تريد أن تسمع أنني تدخل كل غرفة أحشائي منذ أسابيع؟ ما الذي تغير؟ ما زالت براكين لا تريد الانفجار، ولا زالت أعاصير كبيرة في أحشائي. لا تسألني عن حالي يا صديقي، لأن الأمر لن يغير شيء، سوى أن فضولك سيقتلك بكل مرة لتعرف أشياء ليس عليك معرفتها، ولو عرفتها فلن يغير هذا شيء. شكرا نور. One more time for Noor. I feel like Noor could have like a podcast or like a book or something. Her voice is so beautiful. Shut up. Okay, عم نقول إنه نحس إنه صوت نور خارج بودكاست مو؟ حبيته، عجبني. Okay, the next performer is going to read us some poems. المتسابق الثاني رح يكون يقرأ لنا شعر. So give a big welcome to موسى وينشستر. I don't by his other name. موسى وينشستر. قصتين صغيرين مش كبار، ف يا ريت يعجبكم اللي هقوله. أعطيكي بعض مما تبقى
أعطيك حفنة من تراب منثور، وتبكي عيوني ويتشقق القلب حين أقول هذا فتاة رجل إليك قد رجل، وما حبوت إليه ولم تقربي شبرا، قد بات مع لقاته يعده الصبر، وما دنوت لكنك زدته هجرا، قال يعد عليك عيوبك تترى، على العيوب تزيده بعدا، تهد حصون الشوق وتطفئ القلب، لكنه عد العيوب وجدها محامدا حسنا، صوت ثوى إليه القلب وارتكنا، عذب كماء النيل كلما عنق، وجه كضوء البدر عندما سطع، سكنت إليه الروح وأضاء للقلب وهذا الأدم، وإن لم نذكره فقطرات لؤلؤ عليه تكفيه، أعان الله كل من مر بيوم ونظر ولم تنظريه. الثانية بس عجبة دي مصر يا كان يا مكان كان فيه ملاك وشطان ودنيا كبيرة وأرض وسماء وفي ناس حواليهم مش فاهمين، وكل ما يبقى الوضع سعيد تحصل حاجة شرارة غريبة تمنع حب الدنيا يزيد، حس ملكنا انه وحيد وان الدنيا كبيرة عليه، حب يكون فيه ناس حواليه، بص دور دعبس حب يمين حب شمال، حب شطان لكن غلبان مش ابليس الحد من عياله يعني، جان من النار بقلب حنون، جان من النار بقلب حنون، يمكن ناره تخوف حبة بس تقرب منه تشوف ان عيونه كلها طيبة، وان القلب بنظرة قريبة تعرف انه قلب حنون، بس الدنيا تقوم وما تقعد ازاي يعني مشاك من نور حب شطان، النار مغضوب وان الرب مش هيبارك ولا هيحب شطان بقرون، ولا جانا خلاص مش عاجبه، ولا عشان على الارض الفجره حب ملاك زهيك وانجزنا، بس شطان قاعد يسمع ومفيش حد اهتم برايه، فين احساسه وفين، بس ملاكنا ما سابوش وحده، حب الارض بقربه، طار ونزل على الارض للابد وبقى ساقط ومش هيعود ولا للرحمة في يوم حينول، حبه لأنه بقى ذو قلب، حبه شاف الحب ازاي، حبه نسي انه ملاك، حبه عاش كما الإنسان. Thank you, Musa Winchester. And thank you, Omran, for all of the beautiful music that's really enhancing all of the performances. All right, yalla, one more break. Not the last break, but we'll have one more break and then two more performances. ناخذ استراحة ثانية وبعدين متسابقين ثانية. We'll be right back.
Okay, welcome back for the third time. Can you tell that I don't do this a lot? I don't know what do I do with my hands. Bravo! Yeah. Thank you. Okay. Welcome back, everyone. Okay, أهلا وسهلا بالجميع مرة ثالثة. So one more reminder before we have our final two performances. رح يكون معنا آخر اثنين متسابقين لليلة. Everyone will be able to vote upstairs after the two performances, and we're going to use a QR code, which is going to be on a laptop upstairs. No, it's on the board. Just kidding. It's a QR code. It's okay, so you'll go upstairs, the QR code will be printed on the board, and then you can use that with the number on your ticket to vote. بعد ما يخلصوا المتسابقين رح نطلع لفوق مشان نصوت، بس لا تنسوا انه الQR code موجود على البورد فوق، نصوره ونحط الرقم الموجود على التيكيت اللي معكم. Okay, before our next performance, I just want to take the opportunity to say thank you to the team at YOLO, Bayan, Jihad, Rowan, William. And Majd, of course, Amran. And Omran, of course, for the music. For the presenter. Oh, that's nice. That's nice. I'm new to Turkey in the past 9 months, and I feel like this place is somewhere where I feel at home, and I always see familiar faces, so I feel like you guys feel the same. Is that okay? All right, anyway, you get what I mean. All right, so our next performer, we're going to have some more singing. المتسابق الجديد رح يكون عم تغني معنا. Okay. Please welcome to the stage, Suzanne Kharouf. هاي انا مشابه وجوه انا سوزان الغنى عندي حاله روحيه اكثر من انه لحن وكلام فغني ونشوف هو احنا في ايه مشوارنا ده ليه وازاي شايلين وازاي فاضيين حبت أرقام وسط السكان ولا احنا تمام ولا خايفين ده طلع في نهار طب انا ليه بنهار في الضلمة بعيد عيالي المشوار لو بس النور ادخل من السور مكاني مش في طابور ده انا مكاني بعيد ده مكاننا في حتة تانية مش جنب الناس التانية خطوتنا في شنة ورنة مش زي ما كنا فاكرين ده مكاننا في حتة تانية لا مش جنب التانيين ده انا كنت بنام من غير احلام كده فجأة صحيت على بل الطريق واكد يا سنين حتضحكي بعدين على وشك اهو بعده سماهي انا مش مجنون ده مراحل كون بقى بيسعني بقى بيسعني واكد يا سنين هتضحكي بعدين على وشك اهو في دمع عين مكاننا في حتة تانية مش جنب الناس التانية خطوتنا في شنة ورنة مش زي ما كنا فاكرين ده مكاننا في حتة تانية لا مش جنب ده مكاننا في حتة تانية مش جنب الناس
الناس التانية خطوتنا فشلنا ورنا مش زي ما كنا فاكرين ده مكاننا في حتة تانية لا مش جنب التانية. سألوني الناس عنك يا حبيبي كتبوا المكاتيب واخدها الهوى بيعز علي غني يا حبيبي لأول مرة ما بينكن سوا سألوني الناس عنك يا حبيبي كتبوا المكاتيب واخدها الهوى بيعز علي غني يا حبيبي لأول مرة ما بينكن سوا سألوني الناس عنك سألوني قلت له نراجع وعتلوموني سألوني الناس عنك سألوني قلت له نراجع وعتلوموني غمضت عيوني خوفي للناس شوفوك مخفى بعيوني وهب الهوى فكان الهوى لأول مرة ما بينكن سوا سألوني الناس عنك يا حبيبي بيعز علي غني يا حبيبي لأول مرة الجنب هذا معي يلا طل من الليل وقال لي طويلي لان الليل طفى كان قلبي لعندك دليلي واللي اكتوى بالشوق اكتوى لأول مرة ما بينكن سوا سألوني الناس عنك يا حبيبي كتبوا المكاتيب واخدها الهوى بيعز علي غني يا حبيبي لأول مرة ما بينكن سوا سألوني الناس عنك يا حبيبي كتبوا المكاتيب وأخذها الهوى بيعز علي غني يا حبيبي لأول مرة ما بينكن سوا كمان شغله بس انا مش عارف شو حغني صراحه ففي خير يا اهو ده اللي صار يا في حزن وسع المدى اهو ده اللي صار اهو ده اللي صار اهو ده اللي صار اهو ده اللي صار وادي اللي كان مالكش حق مالكش حق تلوم عليا اهو ده اللي صار وادي اللي كان مالكش حق مالكش حق
حقك تلوم عليا تلوم عليا ازاي يا سيدنا وخرب بلادنا ماهوش في ايدنا تلوم عليا ازاي يا سيدنا وخرب بلادنا ماهوش في ايدنا قولي عن اشياء تفيدنا وبعدها ابقى لوم عليا يلا معي اهو ده اللي صار وادي اللي كان مالكش حق مالكش حق تلوم عليا مصر يا ام العجايب شعبك اصيل والخصم عايب مصر يا ام العجايب شعبك اصيل والخصم عايب خلي بالك من الحبايب دول انصار القضيه اهو ده اللي صار وادي اللي كان مالكش حق مالكش حق وبدل ما يشمت فينا حاسد ايدك في ايدي وقوم نجاهد وبدل ما يشمت فينا حاسد ايدك في ايدي وقوم نجاهد واحنا نبقى الكل واحد والايادي تصير قوية اهو ده اللي صار وادي اللي كان مالكش حق مالكش حق تلوم عليا اهو ده اللي صار وادي اللي كان مالكش حق مالكش حق تلوم عليا في حزن وسع المدى في وجع جوه عميق لا صوت باقي ولا صدى ولا مين يكفي الطريق فضيوا المطارح يا زمن راحوا لهوا نتجمعوا رسموا سوا صورة وطن وأول شرارة ولعوا يا رفقات اللي انتوا بقيتوا بخندق بارد منسيت اعذروني لما خفيتوا معكن انا مقدرت اخفيت كل المطارح في ضيوف رفاقي صاروا خيالات خيالات وحدن بقيوا عم شوفن بها الساحات بعد عم يكبر وجعنا وسعوا أوسع من هالكون وراحوا يلي كانوا معنا وانا بيت ورفقاتي مش هون
مش هون سامع صوت المقهورين وقفوا بوجه اللي اعتدى دقات قلوب ملايين صارت نشيد وحدة شارك شعبك وعتخاف معهم وقفة عز وقاف فجر البكرة جاي هلا ابتدى هلا ابتدى هلا ابتدى هلا ابتدى سامع صوت المقهورين وقفوا بوجه اللي اعتدى دقات قلوب ملايين صارت نشيد وحدة شارك شعبك وعتخاف معهم وقفة عز وقاف فجر البكرة جاي هلا ابتدى ابتدى هلا ابتدى هلا ابتدى Shukran, Suzanne. That was so beautiful. And it's not easy to get a whole room to be singing together and having fun. So. Shukran كتير, Suzanne. لأني تك شجعتي الغرفة كلها وخليتيون يتحمسوا. Okay, who's ready for our final performance of the night? جاهزين لآخر متسابق معنا لليلة؟ سمعونا صفقة. Okay, I believe we have some acting to round us out. سابق الأخير معنا رح يكون ممثل ويمثلنا مقطع صغير. Okay, and our final performer is Sam Helwani. الموحش القذر إنه حتى سجن أنا في سجن كيف يجوا هؤلاء الجنود على اقتيادي لهذا المكان تبا لكم إنها ليلة واحدة ليلة واحدة وسأخرج غدا صباحا وعندها ستتوصلون إلي وتطلبون مني أن أغفر لكم فعلتكم هذه وستتفلقون نعم حتى أعفو عنكم ولكن اطمئنوا لن أعفو عنكم لن أعفو عنكم فأنا حارس الملك أنا حارس الملك ولا يجب أن يعاملني هكذا لا يجب أحد على أحد أن يعاملني بهذه الطريقة يا إلهي ما هذه الرائحة سوف أطفي شيئا من المرح على المكان القذر هذا تباً لكم إن الجيد أنكم أنتم لي شمع تذكرني بحبيبتي أمينة كنت أتصل إليها ليلاً
عندما ينام هذا الملك الخلف وكنت أقضي معها أجمل الليالي. لقد قضينا معا ليالي لم يقضي أم عاشقين في هذه المملكة. كان شعرها مستدلا على أكتافها كالحرير وعيناها فالقوان كزراق البحر. أما شفتاها وجسدها جسدها كان بالنسبة إلي خارطة العالم بكل تضاريسه وتفاصيله. نعم ولكني لازلت أشعر بالتوتر والاكتئاب في هذا المكان. لا تنطفي أرجوكي لا تنطفي. تبا لك فعلا إنه مكان قصر ولكني أستطيع أن أسلي نفسي وأنا فارس ورومانسي ويمكن أن أكتب القصص وشاعر. نعم أنا شاعر سوف ألقي قيدا من الشعر يسلي وحدتي هذه. فقريبا سيأتي الصباح وأخرج من هنا حسنا سأتذكر قصيدة كنت كتبتها. حسنا شخصيات تسكنني فيما بينها تتصارع غريب الأطوار يعتوني فلكن غريبا ملمانا فلكن مجنونا. نعم أنا مجنون ضاق صراحا من هذا الواقع من العاقلين مدعي الإنسانية من المارقين قاضي القضية. لما لا أكون طائرا على جبل أراقب أحوال الرعية ومعتزلا في كهف. نعم إنه كالكهف بل إنه موحش بل إنه أقصر من الكهف بل إن هذا المكان مخصص للمساجين الذين ستقطع رؤوسهم. نعم هذا المكان أتذكره جيدا كم حكم نزلاء هنا وتم قطع رؤوسهم. يا إلهي هل سيقطع رأسي؟ لا إنه ملك عادل إنه ملك عادل لا يمكن أن يفعل بي هذا. فأنا هل عارضه الشخصي؟ لا يمكن أن أقطع زراعه. نعم فأنا زراعه اليمنى أو اليسرى أو أي عضو في جسدي. نعم إنه ملك متغطرس. لا إنه ملك متغطرس. وأذكر حادثة كان يملك فيلا كان يلقطه في أرجاء المملكة. كان هذا الفيل متغطرسا كصاحبي كان يدمر الحوانيت ويخرب شرفات المنازل بل كان يدوس الأطفال الذين يلعبون في الزقاق. كان متوحشا جدا لا يخاف أي شيء ليس في قلبه رحمة فهو بالتأكيد فيل الملك إنه فيل الملك وطبعا سيكون متغطرسا كصاحبه. ولكن أهل المدينة قرروا الاجتماع والذهاب إلى قصر الملك ولكن المصيبة أنهم وقفوا عاجزين أمام الملك لم يزر أحدهم على الكلام بل حتى يهربوا من المعمى حتى يهربوا بفعلتهم هذه لأنهم تجرؤوا على دخول قصر الملك. طلبوا من الملك تزويج الفيل. نعم لأنه شعروا أنه وحيدا يتجول وحيدا في الزقاق. شعروا بأنه يحتاج إلى فيلة جميلة يعشقها ويتكاثر وينثر الفيلة في أرجاء المدينة. يا إلهي كيف وصل الإنسان إلى هذه الدرجة؟ كيف وصل الإنسان إلى هذه الدرجة من الخنوع؟ كيف وصل الإنسان إلى هذه الدرجة بالتنازل عن حقه؟ لا أعرف كنت موجودا وشهدت على كل حرف قالوه
إنه ملك متغطرس لا يستطيع أحد وقوفه في وجهي. يا إلهي دعك من هذه الترهات، تذكر استرجع ذاكرتك قليلا. لماذا أنا هنا؟ لماذا أنا هنا؟ لماذا تم رمي هنا كأضمة كلب عفنة؟ يا إلهي تعالي تعالي سلي وحدتي، أنا بحاجتي إلى أي شيء يسلي وحدتي. نعم هيا لا تنطفي أرجوك أرجوك لا تنطفي أرجوك، تبا لك تبا لك. بالأمس ذهبنا في رحلة صيد، رحلة صيد معتادة، نحن والملك وصفة الحالة الشخصية للملك، كنت رافقه كظل، ظهر أمامنا غزال فطارده الملك فطارده الملك، والغزال ينعطف يمينا ويسارا وتارة وأخرى، كان الغزال سريعا جدا، فجأة ينعطف نحو النهر وقفز للضفة الأخرى، حاول الملك تقليده لبدانته ووزنه الزائد، حاول القفز إلى الجهة المقابلة للنهر ولكن سقط في النهر، سقط الملك في النهر، الهيبة والغطرسة سقطت في النهر، وبدأ بالتوسل إلي. أرجوك أرجوك أخرجني من هنا، أرجوك أخرجني من هنا، فأنا لا أستطيع السباحة. وهو كان يوم عشقاتي بأنه أسطورة وبطل ويستطيع السباحة في أي مكان، يستطيع الطيران نعم، ولكنه غرق في نهر. ودون الأخلع من يبس حتى نزلت إلى النهر وأنقصت الملك ورفعته إلى الضفة الأخرى. حين وصل الجنود والوزير أدوارد وحملوه على الأكتاف، وبدأت قصص الأساطير تحاك وتؤلف لبطولات الملك وشهامته وقدرته على السباحة والوقوف وجه التيارات. أما أنا بقيت وحيدا أصارع تيارات النهر، بل وذهبوا وتركوني بملابسي المبللة بشعري المبلل، خرجت من النهر غيرت طريقي، كانت الغابة موحشة جدا، هبط الظلام علي ولا أعرف الطريق. يا إلهي ذهبت إلى البيت وكانت العاصفة شديدة ومرضت نعم مرضت وصبت بالزكام نعم وصبت بالزكام. وفي اليوم التالي بدأ حفلة الملك السنوية التي يدعو إليها أهم الحاشمة والحالات الاستقبالية، وعندما تم تقديم العصير للملك عطست، حاولت تدارك الموقف ولكنني عطست في كأس الملك، فأمر بسجني الملك، أنا من أنقذته وأحفظت سره، أمر بسجني ممنوع أن أتنفس أمام الملك، ممنوع أن أتكلم أمام الملك، إنه ملك الزمان والمكان، وكل من حوله عبيد، بل إنهم ليسوا ببشر، أنا إنسان يا ملك الزمان، أكذب وأتوتر وأفقد صوابي، ولكنني إنسان بلوني بطبعي بعاداتي بتقاليدي، لكنني إنسان أمرض ويمكن أن أفعل أي شيء لأنني إنسان بلوني بطبعي بعاداتي بتقاليدي، أنا إنسان يا ملك الزمان أنا إنسان. شكرا. Okay.
And one more round of applause for all of our very talented performers tonight. Okay, before we get to the vote, just as a reminder, we have, I'll say the performers again. So we heard poetry from Majd, and then we heard some singing and some acting from Muhammad Majzoub. اوكي قبل ما نرجع نروح للتصويت بس خلونا نتذكر المتسابقين وشو قدموا. اول شيء كان عندنا مجد اللي قدم شعر ومحمد مجذوب اللي قدم لنا فقره تمثيليه وغنى. Not you cheering for yourself. I love that. Then we heard some storytelling from Noor and some poetry from Musa Winchester. وكان عندنا نور اللي حكت لنا قصص وموسى اللي القى لنا شعر. Then we had some songs from Suzanne and we just heard a beautiful performance from Sam. وبالأخير كان عندنا سوزان اللي غنت لنا وسام اللي كمان عملنا تمثيلين. So now we'll go upstairs for the voting and then do we want everyone to come back down so we announce the winner. Tamam. هلا بدنا نطلب منكم نطلعوا لفوق مشان نصوت وبعدين نرجع نجي لتحت لنكمل السهرة. Okay, everyone, the results are in. النتائج صاروا جاهزين هلا. So we're going to invite all of our performers onto the stage, please. رح ندعي. If you can stand on, like, in one line. Yeah, like next to each other. Okay. So we're going to start with the person who received the most votes tonight. And if I call your name, please step forward. رح نبدأ بأكثر شخص حصل على الأصوات اللي بالليلة. Okay, so the person with the most votes is. أكثر شخص حصل على نسبة أصوات الليلة هو. لسه ما تحمسنا بدنا كمان. مبروك مبروك كثير سوزان. So we're going to announce next the person who received the second highest number of votes and who will also be moving to the next round immediately with Suzan. Okay, هلا رح نكون رح نقول لكم مين ثاني اكثر شخص حصل على الاصوات واللي رح ينتقل مباشره للمسابقه الاسبوع الجاي. Okay, so the person with the second highest number of votes is. Muhammad Majzoub! Okay, so thank you both so much. You will move on to the next round of the open mic, and if you can, please sit. Thank you. Okay, the next three names that we're going to announce are the three performers who will then be voted on social media. Okay, هلا رح نعد الأسماء الثلاثة اللي رح نكون عم نصوت لهم بالسوشيال ميديا. Okay, so the person with the third highest number of votes was. الشخص الثالث هو. Sam Helwani.
Okay, and the next person who will also be moving on to the social media round is... الشخص الرابع اللي راح يتأهل معنا للمرحلة الثانية هو... ماش همشو! مبروك ماش! Okay, so... The third and final person who will be moving forward to the social media round, we'll give a round of applause, and then we're also going to give a round of applause for the person who won't unfortunately be moving to the next round as well. Okay, الاسم اللي رح نزعه هلا رح يتأهل معنا للمرحلة الثالثة والاسم اللي رح نضل رح نصفق لهم اثنيناتهم ونشكرهم على حضورهم. Okay. So the next person moving to the social media round is... Musa Winchester! Okay, شكراً كثير لموسى ولنور لأنه شاركونا اليوم. Yes, we want to give also a round of applause to Noor for her amazing performance. Noor, is there anything you would like to say about your experience? We loved your performance. هلا أنا فعليا ما كان بدي أشارك لأنه هي مسابقة هي مجرد تجربة كانت وكثير انبسطت معكم. شكرا. نور. إيه وبس هيك يعني. وشكرا مرة ثانية. شكرا نور. Thank you, Noor. If you don't mind, please, لو سمحتي. Okay, can you please stand in the middle? Okay, so these three performers, their performances are going to be posted on YOLO's YouTube, and then the link to vote will be shared on all of YOLO's social media. Okay, ثلاث أشخاص اللي ضلوا معنا راح يكون نقدر نصوت لهم من السوشيال ميديا, واللينك اللي راح نقدر نصوت منه راح ينتشر على كل حسابات YOLO. So make sure to be on the lookout in the next few days for the performances and the voting link. لا تنسوا تتابعوا يولو وتستنوا الخبر مشان تشاركوا. تمام. We have two announcements, but you guys can go ahead. Thank you so much. Okay, so thank you all so much again for coming. It was a really great night. Thank you, Kadi, for co-hosting with me. Thank you too for co-hosting. Yes. Girl power. So two announcements. We have two announcements. The first is that unfortunately there's a performer for next week's open mic that is not available to perform. So if anyone is interested, you can register online at the link tree in YOLO's social media, Instagram, the link tree in the bio, and you can register potentially to perform at the next open mic. اوكي في عندنا خبرين واحد منهم للاسف في مشترك الاسبوع الجاي ما راح يقدر يشارك فاي حدا بده يشارك الاسبوع الجاي بقدر بيسجل من اللينك اللي راح ينشروه يولو اوكي اند سو ذس اوبن مايك كومبيتيشن ويل بي 6 ويكس لونج ذير ويل بي انذر اوبن مايك كومبيتيشن ايميديتلي افتر ذات اوكي الخبر الثاني انه هاي المسابقه راح تطول 6 اسابيع بس بعد هالست اسابيع فورا راح يبلش مسابقه ثانيه وكمان راح ينتشر اللينك مشان تسجلوا الاسبوع الجاي So if you didn't have the chance to register for this open mic you'll have the chance to register for the next one Yes and the registration will open next week اوكي فاي اي حدا ما قدر يسجل بهالمسابقه وبده يشارك بقدر يسجل المسابقه الجاي اللي راح تكون بعد 6 اسابيع خلاص we're finished thank you all so much okay bye